جو آسل کان آيان خادم دادلي دستگير جو. ڇا ٻڌايان شان توکي پنهنجي پنهل پير جو آسل کان آيان خادم دادلي دستگير جو آسل کان آيان خادم دادلي دستگير جو. هڪڙي ڏهاڙي چند ماڻهن ڳالهه هيء دل ۾ ڳڻي، ڳالهه هيء دل ۾ ڳڻي، کٽ تي ماڻهوء کي سمهاري، آيا رهبر وٽ کڻي، آيا رهبر وٽ کڻي. پڙهه جنازو جلد سائين، پڙهه جنازو جلد سائين. هن اسان جي پير جو آصل کان آيان خادم دادلي دستگير جو عزيزان مان عزيزان مان هڪڙا نوجوان ڇوڪرا نوجوان ڇوڪرا پنهنجو پاڻ ۾ صلاح مشورو ڪيو ته اهو ڪهڙو الله جو ولي آ. جيڪو مڙدن کي چئي ٿو مان زنده ڪيان، بيمارن کي شفا ڏيان، ائين ٿي نه ٿو سگهي. او منهنجا دوست عزيز، انهن ڪهڙي رٿ رٿي؟ اهي ڪجهه نوجوان، ڪجهه نوجوان پاڻ ۾ صلاح مشورو ڪري، هڪڙي کي کٽ تي سمهاريندا ها، ان کي سمجهائيندا آهن ته جڏهن سهڻو تڪبير هڻي ته تون پهرين تڪبير ۾ اٿي پئجان. او منهنجا دوست عزيز! هيء تو ٿورو ڪو نه ڪيو آ. آهين تون غريب ليڪن تنهنجي دل غريب ناهي، تنهنجي دل اميرن جي امير آ. با عبدالله چنا صاحب، با علي اصغر چنا صاحب، توهان هيڏو ننڍڙو پروگرام ڪري يارهين واري جي شان ۾ او منهنجا دوست عزيز! ماڻهو هوندا آهن پهريان فنٽا ورهائيندا آهن، پوء وري سيون ورهائيندا آهن، پوء وري سيرو ورهائيندا آهن، آهستي آهستي چڙهندا ويندا آهن، ديڳ تي پهچڻ جي ڪوشش. ديڳ تي پهچندان اڏجي ويا، اڏجي ويا، امير ٿيندا ويا، امير ٿيندا ويا. عزيزان مان انهن نوجوان پاڻ ۾ صلاح مشورو ڪري جڏهن پهرين تڪبير لڳي اٿي پئجان. او منهنجا دوست عزيز! هڪڙو سهڻي عبدالقادر جيلانيء جي دربار ۾ آيو. سهڻا اسان جو وير گذاري ويو آ، اسان جو ڀاء دنيا ڇڏي ويو آ، او منهنجا سهڻا جنازو تيار آ، جنازو پڙهايو منهنجي سهڻي عبدالقادر جيلاني رحمة الله تعالٰي عليه فرمايو. اچو ته جنازو پڙهايون. او منهنجا دوست عزيز! سهڻو عبدالقادر ايندو آ، جنازي ڏي جڏهن نظر پوندي آ، سهڻو عبدالقادر جيلاني مسڪرائيندو آ، مسڪرائي ڪري عزيزن کان پڇڻ شروع ڪندو آ، ان جا جيڪي دوست هوندا ها، نوجوان ڇوڪرا هوندا ها، انهن کان پڇڻ شروع ڪندو آ، نماز جنازه پڙهايو، چوندا آهن سائين پڙهايو، نماز جنازه پڙهايو، سهڻا پڙهايو، شريعت مطابق ٽي چڪر هوندو آ، سهڻي عبدالقادر جيلانيء ٽي دفعا پڇي ڪري الله اڪبر آيو، پوء شاعر هن شعر ۾ هيئن بند پيو ڪري ڇا پيو چوي. جڏهن سائين ڪئي امامت خوب شوزا پيا کلن، خوب شوزا پيا کلن، پڙهي جيئري جي نماز پاڻ ۾ پيا ائين چون، پاڻ ۾ پيا ائين چون. گيت جيئرو آهي سائين، گيت جيئرو آهي سائين، ڪپڙو لايو فقير جو، آئون اصل کان آهيان خادم دادلي دستگير جو. انهن نوجوانن جيڪي پويان بيٺل هيا، سهڻي عبدالقادر جيلانيء تڪبير جيان الله اڪبر ڪري هٿ ٻڌا. او منهنجا دوست عزيز! تڪبير لڳي وئي، اسرائيل پهچي ويو، ٻانهو کڻي ويو، جيئن ٻانهو کڻي ويو، ساهو تو نه ڏٺو مون، نوجوان کلن پيا، هڪ ٻئي کي ٺوٺون پيا هڻن، اهو ڪهڙي مذاق اهي، اسان ته پنهنجي دوست کي سمجهايو هيوسين، پهرين تڪبير لڳي اٿي پئجان، هيء ته ٻي ٿي تڪبير لڳي، ڇو ڪونه اٿيو؟ تان جو مڪمل نماز ٿي وئي. او منهنجا دوست عزيز! انهن پڇڻ شروع ڪيو، سهڻا دعا گهرو. دعا کان پهرين انهن ڪجهه لفظ چيا. ڪهڙا لفظ چيا؟ شاعر هيئن پيو ٺاهي، ڪيئن پيو ٺاهي؟ هو برابر جيئرو اڳ ۾، هاڻي زنده ڪونه آ، هاڻي زنده ڪونه آ. ٿي ويس پورا پساهه، مون کي پورو يقين آ، مون کي پورو يقين آ. ڪٺل آهي منهنجا ادڙا، ڪٺل آهي منهنجا ادڙا، منهنجي تڪبير جو آ اصل کان آهيان خادم دادلي دستگير جو. ڇا ٻڌايان شان توکي پنهنجي پنهل پير جو، آ اصل کان آهيان خادم دادلي دستگير جو، آ اصل کان آهيان خادم دادلي دستگير جو. ياري.